السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورہ ہود کا رکوع نمبر 4 تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَأُوحِيَ إِلَى نوح، یہاں پہ تنوین کو صرف ظاہر کریں گے، نوح انہ لن یؤمن من قومک الا من قد آمن فلا تبتئس بما كانوا يفعلون واصنع الفلک، صوت کو اوپر پڑھنا ہے، واصنع الفلک بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ۔ وَيَصْنَعُ الْفُلْكَ وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِّن قَوْمِهِ سَخِرُوا مِنْهُ قَالَ إِن تَسْخَرُوا مِنَّا فَإِنَّا نَسْخَرُ مِنكُمْ كَمَا تَسْخَرُونَ فَسَوْفَ تَعْلَمُونَ مَن يَأْتِيهِ عَذَابٌ يُخْزِيهِ وَيَحِلُّ عَلَيْهِ عَذَابٌ مُقِيمٌ حَتَّى إِذَا جَاءَ أَمْرُنَا وَفَارَتِ النُّورُ قُلْ نَحْمِلُ فِيهَا مِن كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ، پھر سے دیکھیں، مِن كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَن سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ، نون کو یہاں پہ صرف ظاہر کریں گے، وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ وَقَالَ ارْكَبُوا فِيهَا بسم اللہ، یہاں پہ اللہ کا لام باریک پڑھنا ہے، بسم اللہ مجریہا، یہاں پہ ری نہیں پڑھیں گے، یہاں پہ را کو یعنی موڑ کے زبان کو موڑ کے پڑھنا ہے، رے پڑھنا ہے، ری نہیں پڑھنا، قرآن مجید میں صرف ایک ہی لفظ ہے تو اس کو ایسے پڑھیں گے، مجریہا وَمُرْسَاهَا، پھر سے دیکھیں، وَقَالَ ارْكَبُوا فِيهَا بِسْمِ اللَّهِ مَجْرَاهَا وَمُرْسَاهَا إِنَّ رَبِّي لَغَفُورٌ رَحِيمٌ وَهِيَ تَجْرِي بِهِمْ
في موج كالجبال ونادى نوح ابنه. یہ چھوٹا سا نون ہے، اس کو با کے اندر ملائیں گے. نوح ابنه ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا. پھر سے دیکھیں. وكان في معزل يا بني اركب معنا. کاف کو میم کے اندر ملائیں گے. کم معنا ولا تكن مع الكافرين. قال سآوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من، نون کو یہاں پہ ظاہر کرنا ہے، من امر اللہ الا من رحم، الا من رحم. وحال بينهما الموج فكان من المغرقين. وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجودي وقيل بعدا للقوم الظالمين. وقيل بعدا للقوم الظالمين. ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعظ دعا کو پور پڑھنا ہے. أعظك أن تكون من الجاهلين. قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي، را کو باریک پڑھنا ہے، وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين. قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك وعلى أمم ممن معك وأمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم. تلك من أنباء الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا فاصبر. یہاں پہ سواد پر پڑھیں گے، را کو باریک پڑھنا ہے. فاصبر ان العاقبۃ للمتقین. صدق اللہ.